پیر سید سکندر علی شاہ صاحب نے حکم فرمایا۔ میرا پیارا ٻچہ، انہیں دا مرید وی ہے، ساݙا وی پیارا ہے، محمد عبداللہ نے لاݙ فرمایا تے پہلی دفعہ ولا میݙا اتھاں وارا آیا۔ سبحان اللہ۔ اللہ کریم نے بھائی عاشق ساجد صاحب نال وی ملایا، مفتی شاہد اقبال صاحب نال وی ملوایا تے اللہ کریم نے میݙے سید شیر شاہ صاحب دی زیارت دا موقع عطا فرمایا۔ سبحان اللہ۔ سٹیج تے بڑے سوہݨے قاری فضل حسین صاحب، قاری فضل حسین صاحب بڑے پیارے، اساں گفتگو کیتی ٻیٹھی، علامہ اللہ بخش سعیدی صاحب، ہک ٻئے توں وݙی شان والے بندے ٻیٹھے ہو۔ ݙاڈھا ٹھیک آہدا پیا جو ݙینہہ لہندا پئے، تہاکوں پتہ ہے جیڑھی قوم دا ݙینہہ لہہ ونڄے، اے ٻݙدی دِگر ہے۔ تے ہی ٻݙدی دِگر کوں میݙے حسین جھوکاں لݙائے ہن۔ بس میں وی ایویں 10 منٹ، 12 منٹ جناب دی عدالت عالیہ اچ، میں ویسے ڈیرہ غازی خان ونڄݨا ہا۔ تے سئیں فرمایا، اتھوں پڑھ تے ولا سیت پور والا حسین ولا اتھائیں آ پیا توں چودھریں کنے۔ تے میکوں اجازت ݙیو، میں ہک شعر، اے لوک لکھدن، اساں پڑھدوں۔ ہر حال حضور کریم نبی غمخوار حسین کوں چمدا ہا، واللیل دیاں زلفاں ہتھ ݙے کے شاہکار حسین کوں چمدا ہا۔ کر حیدر اپݨی الفت دا اظہار حسین کوں چمدا ہا۔ اڳوں پتہ کیویں سݨدیں؟ سبحان اللہ۔ سارا جڳ سرکار دا ناں چمدے، من ٹھار حسین کوں چمدا ہا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ایندا مطلب ہے تیار ٻیٹھے ہو سݨݨ واسطے۔ جی ہک شعر ٻیا پڑھداں، ݙے چھوڑ یزیدی سوچیں کوں۔ رات ہک ملاں ساݙے ڳاٹے پئے، یزیدی ملاں، فضل چشتی دا شاگرد جہنمی، جیڑھے یزیدی سوچ رکھدن، ہنہیں کوں آہدا پیاں۔ ݙے چھوڑ یزیدی سوچیں کوں، جئیں حق الوائے اوندا ذکر چا کر۔ توجہ ہے یار۔ ݙے چھوڑ یزیدی سوچیں کوں، جئیں حق الوائے اوندا ذکر چا کر۔ تھی منصف دل وچ ونڄ کربل، جئیں لال کوہائے اوندا ذکر چا کر۔ جئیں کربل تیغ دے سائے تلے آ دین بچائے اوندا ذکر چا کر۔ تن کربل سر ہا نوک اتے، قرآن سݨائے اوندا ذکر چا کر۔ اوئے تیکوں اجر نبی سئیں گھن ݙیسن۔ توجہ ہے یار۔ تیکوں اجر نبی سئیں گھن ݙیسن، بس فکر حسین دا کیتا کر۔ سٹ بغض علی دے ٻچڑے دا، توں ذکر حسین دا کیتا کر۔ سبحان اللہ۔ میں رات ہوں ملاں کوں آکھے، ظالم، قرآن آہدے، فما بکت علیہم السماء والارض۔ اللہ والا جݙاں فوت تھیوے، زمین اوندے غم اچ روندی ہے، آسمان اوندے ݙکھ اچ روندے۔ علی پور دا اگر اللہ والا ونڄے، زمین روندی ہے، آسمان روندے۔ جݙاں حسین ڳیا ہا۔ محدث ابن جوزی سئیں فرمیندن، اے شام کوں جیڑھی رتویݨ ہے، اے رتویݨ، اے حسین دی شہادت توں پہلے کائنا ہئی۔ جݙاں دا حسین ڳئے، اے رتویݨ کھلی اے۔ مرقوم ہے شفق پہ تیری داستاں حسین، تو ہے نماز عشق کی پہلی اذاں حسین، تیرے عمل سے بن گیا فطرت کا یہ اصول، جس جا یزید ہوگا، ہوگا وہاں حسین۔ اچی ٻولی۔ سبحان اللہ۔ وݙا مرادا، محدث ابن جوزی کوں پڑھ۔ ابن حجر مکی فرمیندن کہ آسمان توں بارش لتھی آئی خون دی، مٹکے بھریج ڳئے ہن ساݙے خون دے نال۔ توجہ ہے یار؟ سبحان اللہ۔ خدا دی قسم، ابو نعیم والا لکھدے کہ حجر اسود، اے بیت المقدس دا جیڑھا پتھر چاؤ ہا، تلوں خون نکلدا ہا۔ سبحان اللہ۔ ایندے غم وچ کون کون رنے، بس ہک دی ہک ڳالھ کرینداں۔ سر وی کائنا لیساں جو سر والے پڑھی ٻیٹھن، تے اوں ویلے سر لیساں جیلے تساں سر اچ ہوسو۔ تے بے سرا مولی کائنمی، انشاءاللہ بے سرے دی قبر نال ہی قبر نہ ہووے۔ آمین۔ سبحان اللہ۔ میں مفتی صاحب بے سرا ہونکوں آہداں جیڑھا بے پیرا ہووے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ او بے سرا۔ جیڑھا بے پیرا ہے، او بے سرا ہے۔ جیندا ہتھ کہیں دے ہتھ اچ ہے نا۔ سبحان اللہ۔ فریدی پٹا میݙے ڳل اچ۔ فرید پاک دے نیڑے رہندا۔ باہو سلطان دا نوکر ہاں۔ کاظمی کریم دے جوڑے جوڑے دا۔ سبحان اللہ۔ ہر نیک ولی اندے، آپ ہی پیر نال تعلق رکھدا۔ ساݙا ݙاݙا نارو والی سرکار ہے، حاجی پور شریف والے سے۔ سبحان اللہ۔ کجھ نہ کجھ ایں وی لنک ہے، آؤ ہک دی ہک ڳالھ کریندا۔ حج مک ڳئے تے آخری ایام ہن حج دے، بس تے ولا آخری طواف پیا تھیندے، اے فرض ہے۔ آخری طواف پیا تھیندے، لوک حجر اسود کوں چمݨ واسطے زور پئے لیندن، رش ٻہوں ہے، بھیڑ ٻہوں ہے۔ ہک دفعہ ایویں کیا تھئے، پورے حرم وچ خوشبو مچ ڳئی ہے۔ سبحان اللہ۔ پتہ نہیں کیویں سݨدے ہو، کیویں نہیں سݨدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پورے حرم وچ خوشبو مچ ڳئی ہے۔ تھوڑی دیر دے بعد روشنی آ ڳئی ہے۔ روشنی دے بعد اعلان تھئے، لوگو ہٹ ونڄو، او آندے پئے۔ بس او اعلان جو تھئے، ایݙو والے ایݙو کھڑ ڳئن، ایݙو والے ایݙو کھڑ ڳئن، جگہ خالی تھی ڳئی ہے۔ جوان ہک آئے، جیندے منہ وچوں نور دیاں لاٹاں نکلدیاں ہن، جیندے جسم وچوں روشنی ہئی۔ عبدالغفور جلے حجر اسود توں آئے، سید تیݙے قدم چم تے جملہ ٻولیندا پیاں۔ راوی آہدے پتہ نہ لڳدا ہا، او حجر اسود کوں چمݨ ویندا پیا ہا یا حجر اسود ہونکوں چمݨ آندا پیا ہا۔ سبحان اللہ۔ آہدے پتہ نہ لڳدا ہا کہ او حجر اسود کوں چمݨ ویندا پیا ہا یا حجر اسود ہونکوں چمݨ آندا پیا ہا۔ سبحان اللہ۔ مئی ہک کھڑی ہئی بھیڑ اچ، مئی آہدی اے کون ہے؟ دنیا ایندے ہتھ چمدی پئی ہے، پیر چمدی پئی ہے، حجر اسود ہینکوں چمدا پئے، کوئی جبہ پیا چمدے۔ تے ہک بندے آکھیا، توں نہیں ڄاݨدی کائنا، کتھوں دی ہئیں؟ میں کوفے دی ہاں۔ تساں کوفے والے تے ڄاݨدے ہو تساں؟ آکھیا، ݙساؤ تے سہی کون ہے؟ او آکھیا، تیکوں پتہ نہیں؟ اے مولا علی دا نکا پتر ہے، جیکوں دنیا حسین آہدی۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ حسین آہدی ہے۔ ہائے۔ بس میری سبحان اللہ۔ سݨو۔ سبحان اللہ۔ کلیجہ ٹھنڈا تھی پوسی۔ جیکوں دنیا حسین، جݙاں حسین دا، اے حسین دا کوئی ناں ہی اینجھا ہے مرشد۔ ایکوں کوئی پیار ہے اکھ دے پاݨی نال۔ اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آوے، ایݙو ایویں اکھ وسدی ہے۔ سبحان اللہ۔ جݙاں حسین دا ناں ہے، بی بی آہدی ہے، ہاں، جݙاں ایندا بابا امیر المومنین ہا، تے ایندی بھیݨ پڑھیندی ہئی، تے اساں ایندی بھیݨ کنے پڑھدے ہاسے۔ ہائے، سبحان اللہ۔ اے ساݙا استاد گھرانہ ہے۔ ایندا بابا درس قرآن ݙیندا ہئی مسجد اچ۔ ایندی بھیݨ، اساں او جا ݙیکھ آیوں۔ اے مسجد کوفے دی مسجد کنے سید ایویں نکڑا دروازہ ہے گھر دو، سامݨے وݙا ہال کمرہ ہے۔ میکوں کہیں آکھے، ظاہر اے ٹی وی لانچ ہے، بندے دا پتر بݨ۔ میں آکھے، اے علی دا گھر ہے، ٹی وی لانچ نہیں، اے قرآن ہال ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اے قرآن ہال ہے، اے ایہو کمرہ ہے جتھاں میری سیݨ ٻہہ تے قرآن پڑھیندی ہے عورتیں۔ اللہ اللہ اللہ۔ بی بی آہدی ہے، دل اچ آہدی ہے، میں ایندے ہتھ چماں ہا، میں ایندے قدمیں کوں بوسہ ݙیواں ہا، لیکن میں عورت ذات ہاں، میں تریمت ہاں، اتنا بھیڑ ہے، حج دا رش ہے، میں کیویں پیر چمساں؟ اللہ دی قسم، عالم کنے ونڄے تاں زبان سنبھال تے ونڄ، ولی کنے ونڄے تاں دل سنبھال تے ونڄ۔ اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ سبحان اللہ۔ آپ فرمیندے پئن، میں تصوف ہی پڑھدا رہندا۔ اے وی ہک تصوف ہے، اتقوا فراسة المؤمن۔ جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی، میں ایویں سوچیندی کھڑی ہاں، میݙے حسین ایویں رخ موڑے جیڑھے پاسے میں کھڑی ہاں۔ سبحان اللہ۔ پتہ نہیں کیویں سݨسیں، کیویں نہ سݨسیں۔ سبحان اللہ۔ حسین اݙاہوں آئے، آئے تے میݙے سر تے ہتھ رکھے، کتھوں آئے ہو؟ میݙے دل دی خوشی دی انتہا نہ ہئی۔ میں ہتھ چمدی ہاں، میں پیر چمدی ہاں۔ میں کہ لجپال گھرانہ، توکوں میݙے دل دا پتہ ہی لڳ ڳئے۔ فرمائے نے، کتھوں آئے ہو؟ کوفے توں آئے ہو۔ حج تے آئے ہو؟ جی ہا۔ کیندے رلے؟ بھراویں دے رلے۔ اچھا، حج دے بعد کیا ارادہ ہے؟ واپس کوفے ول ویسو یا میݙے نانے دے روضے تے مدینے آؤسو؟ ہائے، سبحان اللہ، کیا بات ہے۔ بی بی ہتھ جوڑ تے آہدی ہے، تیݙے نانے دے روضے تے نہ آؤں تاں ساݙا حج ہی مکمل نہیں تھیندا۔ اساں آؤسوں حج، روضے پاک تے، مدینے پاک آؤسوں۔ فرمائے نے، وعدہ کرو، جتنا ݙیہاڑے تساں مدینے پاک رہو، تیرے بھرا وی نال، توں وی نال، تساں ساݙے مہمان ہوسو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پتہ نہیں کیویں سݨدی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھے تاں میں 10 منٹ ݙیواں چا۔ سبحان اللہ۔ ہک واری ہتھ چا تے سبحان اللہ ٻول۔ سبحان اللہ۔ اے مدینے پڄ ڳئے، میرے حسین پاک گھن ڳئے۔ فرمائے نے، عون دی اماں جی، اے کوفے دی بی بی ہے، خیال کر۔ اللہ اللہ۔ اصغر دی امڑی جی، میرے سر دا تاج، اے کوفے دی بی بی ہے، خیال کر۔ اللہ۔ اکبر دی امی جی، خیال کریں۔ ام کلثوم رقیہ جی، اے کوفے دی بی بی ہے۔ بی بی دی دھاں نکتی، آہدی میں کوئی ایݙی اہم تک نہیں۔ میں کوئی ایݙے عام گھر دی عورت تاں کائنی، میݙا پارتاں کیوں ودے ݙیندے وے؟ فرمائے نے، میری دھی، ایندے وچ ہک راز ہے۔ اللہ۔ توجہ ہے؟ ہاں، سبحان اللہ، کوئی راز ہے۔ اٹھ ݙیہاڑے ٹکے رہ ڳئے۔ اٹھویں ݙیہاڑے اے آہدی اے، اساں ونڄݨا ہے۔ اٹھویں ݙیہاڑے پچھے نے، کتنے پتر ہن؟ اللہ۔ سائیں، پنج پتر ہن۔ کتنا دھیاں ہن؟ سائیں، پنج دھیاں ہن۔ اللہ پنج تن دا صدقہ، پنج بیٹے ݙتے۔ سبحان اللہ۔ پنج بیٹیاں ݙتن۔ آپ فرمائے نے، اڄ چھٹی کائنی، کل چھٹی ݙیسوں۔ آپ نوکریں کوں رلیندن، مدینے شہر ویندن۔ جتنا گفٹ ملدے ہن، مدینے وچوں گھدے نے۔ اللہ اللہ۔ جتنا تحفے ملدے ہن، گھدے نے۔ پنج پنج جوڑے اوندے دھیریں دے گھدے نے، پنج پنج جوڑے پتریں دے گھدے نے، پنج جوڑے ہوندے، پنج جوڑے اوندے گھر والے دے گھدے نے۔ سامان چا تے آئن۔ بی بی آہدی، لجپالا، میں آپ کلھی آں، میرے بھراویں دا اپݨا سامان ہے، میں اتنی سامان کیویں چا تے ویساں؟ آپ ایویں ݙٹھے نے، فرمائے نے، شہر بانو۔ اللہ اللہ۔ جی امام۔ فرمائے نے، ہک نوکراݨی ݙیو ایندے نال۔ اللہ اللہ۔ نوکراݨی ݙیو ایندے نال۔ نوکراݨی گھن تے جیڑھے ویلے کوفے پہنچی ہے، جیڑھا مبارکبادی واسطے آوے، ایہو حال ݙیوے۔ اللہ۔ جی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا مبارکبادی ݙیوے، ایہو حال ݙیوے، کمال ہے۔ بے شک۔ اتنی ڄاݨ سنڄاݨ ہی کائنا ہئی، اتنا مہربانیاں فرمائے نے۔ واقعہ کربلا دے بعد جیڑھے ویلے سریں دی تقسیم تھئی ہے۔ اللہ۔ توجہ ہے یار؟ سبحان اللہ۔ تے امام عالی مقام دا سر خولی دے حصے وچ آئے۔ اے بی بی خولی دی گھر والی ہے۔ توجہ ہے؟ اللہ اللہ۔ اے بی بی خولی دی گھر والی آئی۔ اتھوں تے سر چا تے ٹر پئے، جیڑھے ویلے گھر دے نیڑے ڳئے، اینکوں یاد آئے۔ اللہ۔ اینکوں یاد آئے، میݙی گھر والی، اوندی مریدݨی ہے، آندے ہوئے سوال کیتاس، امام، اساں تاں اٹھ ݙیہاڑے تیݙے گھر ٹکے ہیں، ساݙے گھر ہی آؤسو یا کائنا؟ اللہ اللہ۔ میݙے امام ݙو ہنجوں سٹن، ول بی بی پچھدی ہے، آؤسو یا کائنا؟ میݙے امام عالی مقام ہنجوں سٹن۔ تریجھی دفعہ آہدی، لجپال، میں مریدݨی ہاں، میݙا حق بݨدے میݙے پیر ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیر ہمیشہ مریدیں دے گھر آندے رہندن۔ تریجھی دفعہ میݙے امام پاک فرمائے نے، بیٹی، ول ول پچھدی پئیں، آؤسوں تاں ضرور، میݙا چہرہ پکا گھن، متاں سنڄاݨ نہ سڳیں۔ لجپالا، اٹھ ݙیہاڑے تھی ڳئن، تیݙے گھر دے لنگر کھاندے کھاندے، میں کیویں نہ سنڄاݨساں؟ میں سنڄاݨ گھنساں، کݙاں آؤسو، ڈیٹ تاں ݙیو۔ توجہ ہے؟ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، بس کھڑی یار۔ ہݨ سبحان اللہ آکھو اچی آواز۔ سبحان اللہ۔ نعرے the time کائنی میݙا ٻچڑا۔ نعرے the time کائنی، بس سبحان اللہ آکھی آؤ، میݙا دل ٹھنڈا تھی ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کݙاں آؤسو؟ فرمائے نے، ڈیٹ نہ پچھ۔ سئیاں، ڈیٹ پچھ تے ویساں۔ فرمائے نے، ول ول ضد کریندیں، سن 61 ہجری ہوسے، محرم دا مہینہ ہوسے، 12 دی رات ہوسے۔ 12 دی رات ہوسے، میں تیݙے گھر آؤساں۔ ایہا ڳالھ جیڑھے ویلے خولی کوں یاد آئی ہے، خولی زمین تے ٻہہ ڳئے۔ ہمیشہ بی بی ایہا ڳالھ کریندی ہئی، اے ٻہہ ڳئے، رات دے 12 وڄے ڳئے۔ جیڑھے ویلے اینکوں پک تھئے جو ہر کوئی ستا پیا ہوسے، اے پلیت ڳئے، ایون تے تنور اچ سر کوں رکھیندا ہے۔ اللہ اکبر۔ اتوں ڈھکݨا ݙیندا ہے، گھر والی کوں ونڄ اٹھیندا ہے، آہدے میکوں روٹی ݙے۔ پچھدی ہے اتنا ݙیہاڑے کتھاں رہ ڳیو؟ آہدے فوجی آدمی آں، ہر ویلے جنگوں ہوندن، ہݨ وی باغی نال جنگ کیتے سے، اساں غازی بݨ کے آئے ہیں، اساں جت ڳئے ہیں۔ بی بی ایویں آکھے عام حال ݙتس، روزانہ تے ایندا کم ایہو ہے۔ بی بی روٹی کھویندی ہے، اینکوں سملیندی ہے، تے بی بی تہجد گزار ہئی۔ ٻیٹھے ہو ذرا میں پڑھاں یار۔ سبحان اللہ۔ کیویں سݨسیں میں کیویں پڑھساں، بی بی تہجد گزار ہئی۔ اٹھی اے سید، کیا ݙیہدی ہے؟ تنور وچوں نور دیاں لاٹاں۔ ہک لاٹ آندی پئی ہے، ٻئی ویندی پئی ہے، ٻئی آندی پئی ہے۔ بی بی پریشان تھی تے آہدی ہے، میں تاں بھا مسما تے ستی ہم۔ اے کیا ہے؟ اے بھا دیاں لاٹاں تاں کائنی، اے کیا ہن؟ ہولے ہولے نیڑے تھیندی آئی ہے۔ جیڑھے ویلے نیڑے تھیندی ہے، آواز آئی ہے، خیال کریں، اے بھا نہیں، اتھاں مظلوم دی ماں آئی ہوئی۔ اللہ، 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 اللہ۔ مظلوم دا نانا آیا ہویا ہے، مظلوم دا بھرا آیا ہویا ہے۔ بی بی منہ کر تے آہدی ہے آسمان دو، اللہ میکوں اے منظر ݙکھا۔ اللہ۔ میکوں اے سارا منظر ݙکھا۔ واقعہ بڑا لمبا ہے، میں مختصر پیا کرینداں۔ بی بی ݙیہدی پئی ہے، نبی آندے رہ ڳئے۔ اللہ۔ سر کوں چیندے رہ ڳئن، چمدے رہ ڳئن، واہ واہ کریندے رہ ڳئن، سارے نبی آندے رہ ڳئن۔ ہک دفعہ اعلان تھئے، نگاہ اٹھاؤ، مظلوم دا نانا پیا آندے۔ سبحان اللہ۔ مظلوم دا بابا پیا آندے، مظلوم دی ماں پئی آندی۔ اللہ، اللہ۔ بی بی آہدی، اللہ میکوں اے منظر ݙکھا، میں پورا منظر ݙیکھاں جو کیا راز ہے۔ ٻہوں وݙی پالکی آئی ہے آسمان توں، نور دی پالکی، ایویں زمین تے لتھی ہے، ہک نورانی شکل آلا تلے لتھا ہے۔ عبدالغفور، بی بی آہدی ہے، اڳے جیڑھا نبی آوے ہا، سر چاوے ہا، چمے ہا، جیڑھے ویلے اے شخصیت لتھی ہے، سر ہلاوے، کھاندا کھاندا قدمیں تے ڳئے، قدم چم تے آہدے، نانا، تیݙے مونڈھے دی سواری دا حق ادا کیتے۔ نانا، میں تیݙے مونڈھے دی سواری دا حق ادا کیتم یا کائنا؟ نانا، میݙے واسطے سجدے لمبے کیتے ہانی۔ نانا، میکوں کھݙیندا ہاویں۔ نانا، میں حق ادا کیتے یا کائنا؟ میرے پاک نبی وچ چمدے کھڑن، فرمایا، واہ وے میݙا حسین۔ فرمائے نے، واہ وے میݙا حسین، واہ وے میݙا پیارا حسین۔ اڄ میݙی حدیث پوری تھی ڳئی ہے، حسین منی وانا من الحسین۔ واہ وے میݙا ٻچڑا حسین۔ حضور چیندے کھڑن، ایݙو زہرا ٻولیے، بابا میکوں ݙیو۔ اللہ، اللہ، اللہ۔ بابا میکوں ݙیو۔ ول سر ہلاوے کھا تے ماں دے قدمیں ڳئے۔ آہدے، اماں تیݙے کھیر دا حق ادا کیتم یا کائنا؟ اللہ، اللہ۔ ڄمدیاں جس دے گھر روزے داری وی ہئی، بابا حافظ وی ہئی، نال قاری وی ہئی، پتر نیزے اتے جا تلاوت کیتی، ماں نے ہوندا کھیر دا حق ادا ویکھیا۔ ایݙو زہرا چمدی ہے، ایݙو علی آہدے، ذرا میکوں ݙے۔ جیڑھے ویلے علی سئیں چاتے، امام حسین ٻولن، بابا، خیبر دا قلعہ فتح کرݨ سوکھا ہے، بھیݨیں دے سامݨے کوہیجݨ اوکھا ہے۔ اللہ، اللہ۔ فرمائے نے، میں نجف شریف توں آیاں ٻچڑا، تیری جڳ دا منصف تھی کے میں ٻہوں جنگاں لڑیاں ٻچڑا، پر تیری جنگ دا شان ودھی۔ میں ݙیہدا ریہاں، توں تسا ریہی بھاویں ہا دریا نزدیک ہے۔ خدا دی قسم، اللہ دی عزت دی قسم، میݙا مولا علی سئیں چمدے کھڑن۔ بی بی جیڑھے ویلے منظر ݙٹھے، سدھا خولی کنے ڳئی ہے، آہدی، اٹھیو پلیتا، لعنتیا، توں آہدیں باغیں نال لڑ آیا، اے تاں نہیں ݙسا جو رسول دے ٻچڑے نال لڑ آئیں۔ کمینہ، جیڑھے کپڑے میں پاتی پئی آں، اے وی ہی ݙتے ہن۔ جیڑھا جوڑا توں پاتی کھڑیں، ہی ݙتے ہن۔ تیݙے دھیریں دے جوڑے ݙیوݨ والا ایہو اے، تیݙے پتریں دے جوڑے ݙیوݨ والا ایہو اے۔ پلیتا، میݙا تیݙے نال کوئی تعلق نہیں، میں ویندی پئی آں۔ اے ہکل مار تے آہدے، یتیم نہ کر ٻچے کوں۔ آہدی اے، کمینہ، تیں حسین دے ٻچے یتیم کر۔ تیکوں اصغر تے ترس نہیں آیا، تیکوں سکینہ تے ترس نہیں آیا۔ ظالما، تیݙے ٻچڑے کنے اوندے ٻچڑے تاں ٻہوں وݙی شان ہا۔ انہیں سارے پیپر ݙتن، سارے امتحان ݙتن۔ من الخوف the paper ݙتا ہے، والجوع the paper ݙتا ہے۔ فرمائے نے، کھیر پیندے ݙیساں۔ سبحان اللہ۔ اپݨیاں شاناں ݙیکھیں، پنج وقت جو ملسن اذاناں ݙیکھیں۔ میݙے خرچے تھیسن، میݙے خرچے تھیسن، تیݙے چرچے تھیسن۔ وعدہ روز الست دا نبھاوݨ آیا۔ تہاݙی مہربانی، تہاݙا شکریہ۔ محبت the time ݙتے وے۔ رونے والی آنکھیں مانگو، رونا سب کا کام نہیں۔ ذکر محبت عام ہے لیکن سوز محبت عام نہیں۔ ایندے غم وچ ایندا نانا رنے، ایندے غم وچ ایندا بابا رنے، ایندے غم